إلى الله محمد رسول الله صلى الله عليه وسلم استووا وتقاربوا وتراصوا يرحمني يرحمكم الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. آمين آمين اللهم آمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين حبيبنا مولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم ربنا أنت السلام ومنك السلام، تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين حبيبنا مولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لي ولوالدي وارحمهما كما ربياني صغيرا. أفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. وأسروا قولكم واجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور. أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن للكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن أصبح ماؤكم فمن يأتيكم بماء معين. صدق الله.
بسم الله الرحمن الرحيم. اللهم ربنا آنس وحشتنا في قبورنا، اللهم ربنا ارحمنا بالقرآن الكريم واجعله لنا إماما ونورا وهدى ورحمة، اللهم ربنا ذكرنا من القرآن ما نسينا وعلمنا منه ما جهلنا وفهمنا منه ما غفلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار على النحو الذي يرضيك ويرضي حبيبك عنا، واجعله لنا حجة في الدنيا والآخرة يا رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم، صلاة وسلام عليك وعلى آلك وأصحابك يا سيدي يا رسول الله. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله صمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله صمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله صمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مجيب الدعوات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا قاضي الحاجات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا دافع البليات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا كافي المهمات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا رافع الدرجات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مفتح الأبواب. بسم الله الرحمن الرحيم. اللهم يا شافي الأمراض. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مسبب الأسباب. بسم الله الرحمن الرحيم. اللهم يا حل المشكلات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا غياث المستغيثين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا خير الرازقين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا خير الناصرين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. اللهم آمين. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. أستغفر الله أستغفر الله أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. أستغفر الله أستغفر الله أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. وأقول لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم، أفضل الذكر لا إله إلا الله، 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 لا
إلا الله جل جلاله وعم نواله حبيبنا ومولانا محمد صلى الله تعالى عليه وسلم مراقبه. محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم أفضل الذكر لا إله إلا الله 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 جل جلاله وعم نواله حبيبنا ومولانا محمد صلى الله تعالى عليه وسلم مراقبه. حق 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 لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم أفضل الذكر لا إله إلا الله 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 Allah, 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 Allah.
جل جلاله وعم نواله حبيبنا ومولانا محمد صلى الله تعالى عليه وسلم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا اللهم صل وسلم وبارك عليه. اے خدا اے خالق اے جن و بشر اے کبریا، کون سنتا ہے بجز تیرے فقیروں کی صدا، دامن امید پھیلا کر تیرے دربار میں عاجزوں کی طرح ہیں ہم بے نوا ہیں مانگتے، ہمارے مولا ہم کو دے او نادرونا یا وہ بھیک جو خزانہ میں ہو تیرے مثل در بے بہا، صدقہ اپنے نام کا اور اپنے پیاروں کا طفیل، ہماری منہ مانگی مرادیں ہم کو فرما دے عطا، ان نفوس پاک کا صدقہ جو ہے تیرے حضور، راز دار سر خاص کن تو کنز مخفیہ، یعنی تاج انبیاء و اولیاء ختم الرسول سید کون و مکہ حضرت محمد مصطفیٰ، شیر حق حضرت علی و شیخ دی حضرت حسن عبد واحد اور فضیل بن عیاض باصفا، شیخ ابراہیم ادہم اور حذیفہ مرعشی، ابو حبیرہ روم شاد علوی ابو العلا، شیخ ابو اسحاق شامی احمد ابدال شاہ، ابو محمد ابو یوسف امام اولیاء، خواجہ مودود اور حادی شریف زندنی، خواجہ عثمان و معین الدین چشتی حکما، خواجہ قطب الدین کاکی اور شاہ گنج شکر، شاہ علاء الدین صابر کلیری مخدوما، شاہ شمس الدین جلال الدین، شاہ اور عبد حق، شاہ عارف ابن احمد ابو محمد رہنما، عبد قدوس و جلال الدین نظام الدین حق بو سعید اور محب اللہ شیخ باصفا، شاہ محمدی اور حامل شاہ عبد الدین شاہ سید عبد الرحیم مقتدا و پیشوا، حضرت نور محمد عالمی جھنجھنوی جن کے نور باطنی سے جان و دل روشن ہوا، مرجع عالم رئیس الاتقیا شیخ و شیوخ شاہ امداد اللہ فاروقی مہاجر حق رسا، رہبر راہ طریقت حضرت عبد الحکیم رہبر راہ طریقت حضرت عبد الحکیم، عاشق ذات الہی و نجیب مصطفیٰ، قادری و نقشبندی سہروردی شادلی، صابری چشتی امیر حلقہ امدادیا، عالم علم جلی و واقف سر خفی احمد مختار صدیقی امام مقتدا، جامع شر و طریقت مخزن فضل و کمال، واقف راز حقیقت مست جامع چشتیہ، یعنی ہمارے پیارے مرشد حضرت عبد العلیم، یعنی ہمارے پیارے مرشد حضرت عبد العلیم، ظاہر و باطن ہے جن کا علم سے آراستہ، کیوں نہ ہو نورانی وہ دل توجہ گر کرے، کیوں نہ ہو نورانی وہ دل توجہ گر کرے، حضرت احمد نورانی ہمارے مرشد پیشوا، الہی نعمت دنیا و دید خاتمہ بالخیر کر، دل میں تیری یاد ہو لب پر ہو نام مصطفیٰ، ان بزرگوں کا تصدق ان پیاروں کا طفیل، ان بزرگوں کا تصدق ان پیاروں کا تو فعل، اپنے ذات پاک کا تو ہم کو متوالا بنا، صلی اللہ علی خیر خلقہ و نور عرشہ سیدنا و حبیبنا و شفیعنا و مولانا محمد و علی آلہ و اصحابہ اجمعین، سبحان ربک رب العزت عما یصفون و سلام علی المرسلین و الحمد للہ رب العالمین.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة، أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله، وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. الحمد لله
الحمد لله الذي بعث الأنبياء والأولياء لهداية المسلمين والصلاة والسلام على من قال من يريد الله به خيرا يفقه في الدين وعلى آله وأصحابه أجمعين صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله حمد و صلاح کے بعد محترم و مکرم واجب القدر قابل عزت و احترام امام الاجل صوفی کامل سیدی و مرشدی حضرت قبلہ مفتی صاحب دامت فیوزهم القدسیہ سیدی و عزیزی حضرت علامہ و مولانا حافظ و قاری محمد فقیح علی نورانی دامت برکاتهم العالیہ حاضرین ناظرین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ سبحانہ وتعالی پہ جد قرآن پاک اطیع اللہ و اطیع الرسول پلیجئے پلاس دا قرآن پاک اللہ تبارک و تعالی فنجئے اطیع اللہ و اطیع الرسول اوبیئے اللہ اے اوبیئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان لوٹ پلاس اللہ سبحانہ وتعالی پجیا فمن یتع الرسول فقد اطاع اللہ سلوی کی فن اوبیئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ویریتے لفن اوبیئے اللہ سبحانہ وتعالی Concernant sa verset Coran qui peut montrer Itaat. Zis lo sise Itaat ban ulama fin faire beaucoup d'explications, fin donne plusieurs tafsir et jusqu'à même ça, zis lo sise Itaat et n'a plusieurs livres. Alors, il n'est pas possible pour moi expliquer Itaat, excepté un ou des branches depuis Sise Itaat. Comme vous pouvez dire, Itaat, c'est Itaat Mustafa, sallallahu alayhi wa sallam, obéir Rasulullah, sallallahu alayhi wa sallam, man ulama, man soufia, fin montrez-nous qui veut dire l'obéissance. رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پامی جو جیر اطاعت اسی وی جیر نسبت ستا جیر ان کنیکشن اسپیریچوال اوک نبی کریم صلی اللہ علیہ وسلم ستا جیر سلوی کی فنگے کنیکشن اسپیریچوال اوک رسول اللہ صلی اللہ علیہ وسلم او بیا سلوی کی فن ریکونیت سا کنیکشن اسپیریچوال دیریکتیمان اوک نبی کریم صلی اللہ علیہ وسلم ان دوتر مو لین فنی کنیکتی لی اوک اللہ سبحانہ وتعالی اے پلیجویر فوا مو دن ان لیکزامپ میم اسی پیتت من دیزا دن سا لیکزامپ لا لو امی معباد Quand Nabi Karim sallallahu alayhi wa sallam qui fait hijrat ensemble avec Hazrat Sayyidina Abu Bakr Siddiq radiyallahu anhu qui arrive à une place quand Huzur sallallahu alayhi wa sallam qui fait un mu'jiza Nabi Karim sallallahu alayhi wa sallam fin fait un cabri qui est faible un cabri qui est affaibli complètement un cabri qui est malade Nabi Karim sallallahu alayhi wa sallam fin Fait un mu'jiza ici, que sa cabrila fin donne plusieurs boljilés. Et nous tous connaissons ça quand nous raconte l'événement Hijrat. Sa madame là s'appelle Atika, plus connue par Umme Ma'bad. C'est un garçon qui s'appelle Ma'bad. Nous sommes plus connus par Umme Ma'bad. Umme Ma'bad, ce Miché, quand il est venu, quand il trouve Boljilé, il est étonné.
Les dire comme ça qui ici peine aucun cabri qui donne du lait, mais ça bol du lait là côte sur tissa. Les dire comme ça, tu as une jolie personnalité qui vient. Mon pas fin con son nom ou même abad ici les mettre un nom dans ce côté et dire une personne Mubarak. Les fin mettre son nom qui nous Mubarak. Mubarak qui vient. Une fois fin arrivé ou même abad fin sorti. Il tient à Paul Asté sur une commission. Et il pas fin gagne sur commission de bazar quand il habitué aller quelqu'un fin jali comme ça al de bazar Madina tout le monde voilà. Ou pour gagner une commission qui ou pérodé. Il fin prend ses enfants, ce garçon il fin rentre dans Madina tout le monde voilà, ce garçon fin reconnaître Hazrat Abu Bakr Siddiq radiyallahu anhu. Il dit maman, get Hazrat Abu Bakr Siddiq radiyallahu anhu, get sa personne là, pas lui même qui est ensemble avec Mubarak. Oumme Ma'abad fin vin kout Hazrat Abu Bakr Siddiq radiyallahu anhu fin jiali, est-ce qu'il est capable de faire moi zwen Mubarak? Hazrat Abu Bakr Siddiq radiyallahu anhu, j'ai comme ça, pina, pas qu'on aucun Mubarak, qui Mubarak ou perode? Alors finalement, les fins récits comprennent les dire comme ça, un ou peut dire c'est Yiduna Rasulullah sallallahu alayhi wa sallam, allez dans Masjid Nabawi ou pour joindre lui. Ou même Ma'abad, quand les fins rentrent dans Masjid Nabawi, Nabi Karim sallallahu alayhi wa sallam, fin recevoir lui, et ce moment-là, les fins amènent iman, ou peut dire un peu vite, en bref, les fins amènent iman, le Rasulullah sallallahu alayhi wa sallam, les fins rentrent dans l'islam, et quand ils peuvent retourner, les fins sur la case, tantôt, moment quand il peut aller, ce garçon finit dire maman qui me peut dire papa, quand nous sommes allés, nous ne recevons pas Mubarak. Maman dit comme ça, non, moi qui peux dire. Garçon dit non, moi qui trouve Hazrat Abu Bakr Siddiq radiallahu anhu avant, moi qui peux dire. Je peux discuter qui s'en a qui peut dire avant, quand je fin rentre dans la case, quand fin arrive moment, ce Michel fin rentre dans la case. Avant qu'ils autres prononcent un mot, ce monsieur dit comme ça, est-ce que Mubarak vient la case, je peux gagner ce parfum là. Est-ce qu'il vient la case, je peux gagner ce parfum. C'est ça nisbat. C'est ça connexion spirituelle avec Rasulullah sallallahu alayhi wa sallam. Alors, Ban Soufia Ekram expliquait qu'ici, Itarat, c'est nisbat. Deuxième explication, Itarat, c'est sunnat. C'est quoi? Sunnat Nabi Karim sallallahu alayhi wa sallam. Quand nous pouvons obéir Rasulullah sallallahu alayhi wa sallam, nous pouvons obéir ce principe aussi, nous pouvons obéir ce sunnat aussi. Et mon papa trop long, alhamdulillah, nous pouvons faire un majlis dans les mois Rajab, quand nous pouvons raconter Hazrat Khwaja Mu'inuddin Chishti, plus connu par Khwaja Gharib Nawaz, rahmatullahi alayhi, et souvent Mashaikh, souvent Khulafa, dans la silsila et Chishtiya, finina, ce premier khalifa. Hazrat Sayyiduna Khwaja Qutbuddin Bakhtiar Kaki Rahmatullahi Alayhi. Avant l'y faire Wissal, avant l'y faire Wissal, l'y faire un wasiyat, un testament. L'y dire comme ça, quand on finit l'intégral, c'est le djimoun qui peut gagner droit à faire mon namaz janaza, c'est lui qui n'a pas fait une rate ni un sunnaté rare mu'akkada. Il dit que la sunnat et mu'akkada n'est pas raté même, mais il n'est pas seulement sunnat et mu'akkada, mais aussi il n'est pas fait une rate aucun sunnat, rare mu'akkada. Là, nous sommes capables d'imaginer nous négligence envers sunnat Nabi Karim sallallahu alayhi wa sallam. Il met une condition que seule personne qui gagne droit à faire mon namaz et janaza, celui qui n'est pas fait une même rate. Sunnat ghair mu'akkada. Jou qui li fin faire wissal, Khwaja Qutbuddin Bakhtiar Kaki rahmatullahi alayhi. Je tout fin faire annonce qui Khwaja Qutbuddin Bakhtiar Kaki rahmatullahi alayhi li fin faire sa testament là. Je tout pe atan be kisana ki pou vin pas devant. Pe atan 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 le ape souti. Le ape traverser. Finalement, les rois d'Elli, c'est un moment-là, les rois d'Elli, c'est Shamsuddin al-Tamash, rahmatullahi alayhi. Shamsuddin al-Tamash qui tient les rois, un grand exemple, il donne pour nous un leader aussi là.
Et puis il donne un grand exemple pour nous bannes personnes qui bannes contrôleurs. Delhi sur le roi Shamsuddin Al-Tamash avec l'âme, rempli l'âme. Il peut pleurer et il vient le Moussalla par devant. Il dit comme ça un secret que personne pas fin connaît. Khwaja Qutbuddin Bakhtiar Kaki rahmatullahi alayhi, quand il finit faire avant de faire wissal, il finit dévoile mon secret. Qui sa personne qui fait son namaz et janaza, c'est Shamsuddin Al-Tamash, le roi Delhi. Qui jamais dans sa vie pas sunnaté muakkada, même les jamais les fin rat en sunnat ghair muakkada dans sa vie. Et il pleurait les là lui-même les fin faire namaz et janaza, Khwaja Shamsuddin Al-Tamash rahmatullahi alayhi, elle est chipomi ban khalifa Khwaja Qutbuddin Bakhtiar Kaki rahmatullahi alayhi. Ban soufi akram donne l'exemple ici. Il dit ita'ati Mustafa sallallahu alayhi wa sallam, so en signification c'est celui qui pas néglige sunnat Nabi Karim sallallahu alayhi wa sallam, même dans namaz, même qui toute catégorie sunnat qui est là, li obéir et li mettre ban sunnat en pratique. Même Nabi Karim sallallahu alayhi wa sallam fin dire qui peut arriver à l'époque que beaucoup de monde pour néglige mo sunnat, et celui qui pour revivre mo sunnat dans un moment que ban de monde fin néglige mo sunnat, sa de monde là li pour gagner 100 shahid sur sawab. C'est lui qui néglige sunnat Nabi Karim sallallahu alayhi wa sallam et il revive sa sunnat là. Il gagne 100 shahid sur sawab. Alors des significations m'ont fini expliquer itarat en c'est nisbat avec Rasulullah sallallahu alayhi wa sallam, et deuxième itarat sur signification c'est sunnat Nabi Karim sallallahu alayhi wa sallam. Allah subhanahu wa ta'ala donne tout tawfiq wa ma alayna illa al-balagh. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh. جہاں بانی عطا کر دے بھری جنت ہی با کر دے جہاں بانی عطا کر دے بھری جنت ہی با کر دے نبی مختار کل ہے جس کو جو چاہے عطا کر دے نبی مختار کل ہے جس کو جو چاہے عطا کر دیں اللہم صلی وسلم وبارک علی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ رسول اللہ سلمہ کہ یا حبیب اللہ خواجہ ایمن قبلہ ایمن دین من ایمان من خواجہ ایمن قبلہ ایمن دین من ایمان من یک نگاہے گاہے گاہے یک نگاہے گاہے گاہے یک نگاہے استفیل پنجتن تیری ایک نگاہ کی بات ہے تیری ایک نگاہ کی بات ہے تیری ایک نگاہ کی بات ہے میری زندگی کا سوال ہے تیرا نام خواجہ معین الدین تیرا نام خواجہ معین الدین تو رسول لے پاک کی آل ہے تو رسول
پاک کی آل ہے تیری شان خواجہ خواجگان تیری شان خواجہ خواجگان تجھے بے قصوں کا خیال ہے تجھے بے قصوں کا خیال ہے میرا بگڑا وقت سوار دو میرا بگڑا وقت سوار دو میرے خواجہ مجھ کو نواز دو تیری ایک نگاہ کی بات ہے تیری ایک نگاہ کی بات ہے میری زندگی کا سوال ہے میری زندگی کا سوال ہے تیرا نام خواجہ معین الدین تجھے تو رسول پاک کی آل ہے تو رسول پاک کی آل ہے میں گدائے خواجہ چشت ہوں مجھے اس گدائی پہ ناز ہے مجھے اس گدائی پہ ناز ہے میرا ناز خواجہ پہ کیوں نہ ہو میرا ناز خواجہ پہ کیوں نہ ہو میرا خواجہ بندہ نواز ہے میرا خواجہ بندہ نواز ہے میرا خواجہ عطا رسول ہے میرا خواجہ عطا رسول ہے وہ بہار چشت کا پھول ہے وہ بہار گلشن فاطمہ وہ بہار گلشن فاطمہ چمن علی کا نہال ہے چمن علی حال ہے یہاں بھیک ملتی ہے بے گماں یہ برے سخی کا ہے آستاں یہ برے سخی کا ہے آستاں یہاں سب کی بھرتی ہے جھولیاں یہاں سب کی بھرتی ہے جھولیاں یہ درے غریب نواز ہے یہ درے غریب نواز ہے تیرا نام خواجہ خواجگاں تجھے بے قصوں کا خیال ہے والصلاة والسلام على سيدنا وسندنا وملجانا ومأبانا محمد الولي الغالب المعين الطالب وعلى آله وأصحابه الذين لهم أسنى المطالب اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا صدق اللہ العظیم وبلغنا الرسول النبی الکریم ونحن علی ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین حمد و ثنا کے بعد حاضرین محترم جیسا کہ معلوم ہے کہ مجالس سلطان الہند میں ہمارا ام سال کا ترتیب وار موضوع ہے مطالب قول سدید
میں نے آپ کے سامنے سورہ الاحزاب کی آیت نمبر 70 تلاوت کی اور افتخار تلاوت حاصل کیا. اس کا ترجمہ یہ ہے کہ ایمان والوں اللہ سے ڈرو اور سیدھی بات کہو. او بیلیورز فیئر اللہ اینڈ اسپیک دا رائٹ ورڈ. میں نے کل کے خطاب میں بتایا تھا کہ اللہ پاک نے آپ کو اس مقام پر دو پیغام دیے ہیں. ایک پیغام تقویٰ ہے, دا میسج آف دا پائٹی, اور دوسرا پیغام قول سدید ہے, دا میسج ٹو اسپیک دا رائٹ ورڈ, سیدھی بات بولنا اور سیدھی بات کہنا. کل کے خطاب میں میں نے آپ کو قول سدید کا ایک معنی بتایا تھا, اور یہ بھی آپ کو بتایا تھا کہ قول سدید کے مختلف معنی ہیں, مختلف مطالب ہیں. The word قول سدید has various meanings, مختلف مطالب ہیں. اس میں سے ایک معنی قول سدید کا جو آج بتا رہا ہوں وہ ہے کلمہ طیبہ, لا الہ الا اللہ محمد الرسول اللہ. بولیے کیا؟ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ قول سدید ہے. دلیل اس کی تفسیر در منصور میں دو روایتیں ہیں, ایک حضرت اکرمہ سے ہے, انہوں نے فرمایا کہ قول سدید کا معنی ہے قولوا لا الہ الا اللہ, کہ لا الہ الا اللہ کہو اور لا الہ الا اللہ پڑھو. ٹو ریڈ لا الہ الا اللہ از قول سدید, ٹو ریسائٹ لا الہ الا اللہ از قول سدید. لا الہ الا اللہ بولنا اور پڑھنا اور لا الہ الا اللہ بذات خود قول سدید ہے. دوسری روایت وہ بھی حضرت اکرمہ سے ہے, اور حضرت اکرمہ عن ابن عباس, وہ راوی ہیں حضرت عبداللہ بن عباس سے رضی اللہ تعالیٰ عنہ. وہ لکھتے ہیں کہ قول سدید کا معنی ہے قولوا لا الہ الا اللہ, کہ کہو لا الہ الا اللہ محمد رسول اللہ. پلیز ریڈ لا الہ الا اللہ محمد رسول اللہ, یا پلیز ریسائٹ لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہ فرما رہا ہے کہ وقولوا قولا سدیدا, اور قول سدید, اسپیک دا رائٹ ورڈ. وٹ ڈز قول سدید مین؟ قول سدید مینس لا الہ الا اللہ محمد رسول اللہ. یہ قول سدید ہے. کلمہ طیبہ قول سدید ہے, اور قول سدید کلمہ طیبہ ہے. کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, یہ سمری ہے تمام اسلامی عقائد کے, آل اسلامک بیلیفس, تمام اسلامی عقائد.
کو اگر آپ سمرائز کریں اس کا خلاصہ نکالیں تو وہ ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اب پہلا پارٹ اس کا ہے لا الہ الا اللہ, پہلا جز اور پہلا پارٹ یہ توحید ہے اللہ کی, دونیس آف اللہ المائٹی, اللہ کی توحید ہے, اللہ کی یکتا ہونے کا, ایک ہونے کا. اس میں انسان گواہ بنتا ہے اور شہادت دیتا ہے. دوسرا پارٹ محمد رسول اللہ, رسالت, میسنجرشپ. اب جو اسلامک بیلیفس ہیں, اسلامی عقائد ہیں, اس کے بھی دو پارٹس ہیں, دو پارٹس ہیں, دو اجزاء ہیں. ان میں سے بعض تو ریلیٹڈ ہیں لا الہ الا اللہ سے اور بعض کنیکٹڈ ہیں محمد الرسول اللہ سے صلی اللہ علیہ وسلم. جب آپ اسلامی عقائد کو, بیسک بیلیفس کو ڈیٹیل میں پڑھتے ہیں, اس کی ڈیٹیل میں سٹڈی کرتے ہیں, تو آپ پر یہ واضح ہو جاتا ہے کہ ہاں یہ حقیقت ہے کہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام عقائد کا خلاصہ ہے اور اس کی سمری ہے, اس کا نچوڑ ہے, اس کا مغز ہے اور اس کی اصل ہے. اور آپ جانتے ہیں کہ عقیدے کی امپورٹنس کیا ہے. عقیدے کی امپورٹنس یہ ہے کہ اگر آپ کا عقیدہ صحیح ہے, آپ صحیح العقیدہ ہیں, آپ کا وہی عقیدہ ہے جو اللہ پاک نے اور اللہ کے رسول نے آپ کو دیا ہے, پھر صحابہ, تابعین, تبع تابعین, اہل بیت, ائمہ اہل بیت اور اولیاء, علماء جو صحیح العقیدہ ہیں, علماء, ان کے ذریعے سے آپ کو وہ عقائد ملتے رہے ہیں, تو پھر آپ کا ہر عمل اللہ کی بارگاہ میں ایکسیپٹیبل ہے, قابل قبول ہے. لیکن اگر عقیدہ صحیح نہیں ہے تو آپ خواہ کتنے ہی نیکیاں کریں, کتنے ہی اچھے کام کریں, دنیا میں اللہ پاک آپ کو اس کا بدلہ دے دیتا ہے آپ کے اچھے کاموں کا. لیکن اگر عقیدہ صحیح نہیں ہے تو آپ کی وہ ساری نیکیاں ضائع ہیں, وہ سب کے سب ریجیکٹڈ ہیں, رد ہیں, مسترد ہیں, مردود ہیں. فی زمانہ جہاں امت مسلمہ کے سامنے مختلف چیلنجز ہیں, اور ہم نے ائمہ کے یہاں ایک موضوع رکھا قسطوار, ہاؤ ٹو فیس دا ماڈرن چیلنجز آف دس ورلڈ, کہ اس وقت نیو جنریشن کو, ینگ جنریشن کو, یا اس کے علاوہ جو اس وقت لوگ ہیں, چاہے وہ اولڈ جنریشن کیوں نہ ہو, ان کو بھی عقیدے کا یہ چیلنج درپیش ہے. بہت تیزی سے ان کے عقائد کو تبدیل کیا جا رہا ہے, ان کے افکار کو تبدیل کیا جا رہا ہے. تو ضرورت اس بات کی ہے کہ آپ عقیدے کی امپورٹنس کو سمجھیں. دیکھیں
جب اللہ پاک نے فرمایا نا کہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والوں اللہ سے ڈرو، وقولوا قولا سدیدا، اور اچھی بات کرو، سیدھی بات کرو. اور میں نے بتایا کہ سیدھی بات سے مراد لا الہ الا اللہ ہے، کلمہ طیبہ ہے، عقائد ہے. تو سوال یہ ہے کہ کلمہ طیبہ، صحیح عقیدہ، وہ تو آلریڈی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ میں پہلے سے موجود ہے، کیونکہ تقوی اسٹیبلش ہی نہیں ہو سکتا بغیر صحیح عقیدے کے. کیا تقوی اسٹیبلش ہی نہیں ہو سکتا بغیر صحیح عقیدے کے؟ صحیح عقیدے کے بغیر تقوی کا کوئی کانسیپٹ ہی نہیں ہے، کوئی تصور ہی نہیں ہے. تو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اس میں تو عقیدہ بھی آ گیا، لیکن اس کو پھر الگ سے مینشن بھی کیا گیا. جب ایک چیز کسی ضمن میں بیان ہوتی ہے اور پھر اس کو الگ سے بتایا جائے تو اس کا مطلب ہوتا ہے اس چیز کو امپورٹنس دینا. ہم تو کوئی امپورٹنس نہیں دیتے عقیدے کو، کہتے ہیں وہ بھی انسان ہے، یہ بھی انسان ہے، وہ بھی فلاں ہیں، ہم بھی فلاں ہیں. تو جب ہم امپورٹنس نہیں دیتے عقیدے کو تو پھر ضرورت ہوتی ہے کہ قرآن کی وہ آیات اور وہ احادیث طیبہ آپ پڑھیں، آپ کو پڑھائی جائیں، آپ کو بتائی جائیں، آپ کو سنائی جائیں، جن میں اللہ پاک نے اور اس کے رسول نے عقیدے کی امپورٹنس کو مینشن کیا ہے. اور میں نے بتایا نا کہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ میں آ گیا عقیدہ، لیکن پھر بھی اللہ نے اس کو الگ سے مینشن کیا ہے، الگ سے اس کا تذکرہ کیا ہے، تاکہ معلوم ہو جائے کہ صحیح عقیدے کی اہمیت کیا ہے. اس زمانے میں آپ اپنے عقیدے کو کیسے بچائیں گے؟ اس زمانے میں آپ اپنے عقیدے کی حفاظت اس طرح کریں گے کہ جو علماء حق ہے، اہل حق، ان کا ترجمہ قرآن بھی ہے، تفسیر قرآن بھی ہے، مختلف زبانوں میں وہ اویلیبل ہے، اس کی سٹڈی کریں. حدیث کی کتابیں ہیں، وہ بھی الحمدللہ مختلف زبانوں میں آ گئی ہیں، اس کی سٹڈی کریں. اور علماء حق کی کتابیں الحمدللہ انگلش میں اور مختلف زبانوں میں اویلیبل ہیں، اس کی سٹڈی کریں. لیکن جب آپ سٹڈی کریں تو فقط آپ کی سٹڈی کافی نہیں ہے، آپ کو چاہیے کہ اس وقت آپ کا کسی عالم سے، صحیح العقیدہ عالم سے کنیکشن بھی ہو، لنک بھی ہو، تاکہ جہاں آپ نہ سمجھ سکے، جہاں مس انڈرسٹینڈنگ ہو رہی ہو یا کوئی مسکنسیپشن پیدا ہو رہا ہو تو وہ آپ اس عالم سے کلیئر کر سکیں، اس سے پوچھ سکیں. تو خدا کے لیے، اپنے عقیدے کی حفاظت کے لیے بھی سٹڈی کریں، پڑھیں، اور اسلامک ایجوکیشن کو امپورٹنس دیں، اور اپنے عقیدے کی بھی فکر کریں، فقط اپنی نسلوں نہیں بلکہ پورے امت کے عقیدے کی فکر کریں. تو اللہ تعالیٰ جو ہے اس کی برکت سے آپ کے عقیدے کی حفاظت فرمائے گا. اس سے آپ اندازہ لگا لیں کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم، میں نے کل بھی بتایا تھا اور
آج بھی ایک حدیث آپ کو بتا رہا ہوں، حضرت سہل بن سعد الساعدی کی روایت ہے، وہ فرماتے ہیں کہ ما جلس رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی المنبر الا تلا هذه الآیہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، کہ اللہ کے رسول جب بھی منبر پر رونق افروز ہوتے، بیٹھتے، جلوہ افروز ہوتے، تشریف فرما ہوتے، تو اللہ کی رسول اس آیت کی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا اس کی تلاوت فرماتے تھے. جب بھی حضور کا وعظ ہوتا، حضور کی نصیحت ہوتی، خطاب ہوتا، خطبہ ہوتا، تو حضور علیہ السلام اس آیت کو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا کو پڑھا کرتے تھے، اس کی تلاوت کیا کرتے تھے. اللہ پاک ہمیں اپنے عقائد اور امت کے عقائد کے تحفظ اور حفاظت کی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ. مختصر پڑھیے گا سلام، مختصر سلام پڑھیے. اللہ علی محمد صلی اللہ علیہ تاجدار حرم، اے شہنشاہ دی تم پہ ہر دم کروڑوں درود اور سلام ہو، نگاہ کرم ہم پہ سلطان دی تم پہ ہر دم کروڑوں درود اور سلام، کوئی حسن عمل پاس میرے نہیں، کوئی حسن عمل پاس میرے نہیں، پس نہ جاؤں قیامت میں مولا کہیں، اے شفیع امم لاج رکھنا تمہیں، تم پہ ہر دم کروڑوں درود اور سلام ہو، نگاہ کرم ہم پہ سلطان دی تم پہ ہر دم کروڑوں درود. اب مدینے میں سب کو بلا لیجئے، اب مدینے میں سب کو بلا لیجئے اور سینہ مدینہ بنا لیجئے، از پے غوثِ اعظم امام مبین تم پہ ہر دم کروڑوں درود اور سلام، تاجدار حرم اے شہنشاہ دی تم پہ ہر دم کروڑوں درود اور سلام ہو، نگاہ کرم ہم پہ سلطان دی تم پہ ہر دم کروڑوں درود اور سلام. آج کا درود جو سورہ نجم کی دوسری آیت سے ریلیٹڈ ہے وہ ہم پڑھتے ہیں. پڑھے اللہم صلی وسلم وبارک علی سیدنا محمد المصطفی الذی ما ضل وما غوا. اللہم صلی وسلم وبارک على سيدنا محمد المصطفى الذي ما ضل وما غوى.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا صلاة وسلاما عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله برحمتك يا رب.